بەڵێ بەڕێزان سەرنجتان بۆ دۆسیەی ئەمشەومان ڕادەکێشین. دۆسیەی ئەمشەومان کە ئێستا دەیکەینەوە سەبارەت بە ناکۆکیەکانی نێوان ئەنجومەنی باڵای دادوەری و دادگای باڵای فیدراڵی عێراقە کە دوو قسە یاخود دوو بڕیاری دژ بەیەکیان داوە سەبارەت بەو سێ یاسایەی کە لە پەڕلەمانەوە نزیکەی مانگێ لەمەوبەر دەرچووە. هەردوولاشیان پشت بە دەستوور دەبەستن. ئەم سەرلەشێواوییە چییە؟ ئایا هەردوولایان ڕاست دەکەن یا هەردوولایان هەڵەیان کردووە لە تەفسیری دەستووردا؟ ئەمانە کۆمەڵێ پرسن، ئێمە لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر و پرسی زیاتری لەبارەوە دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز کاک وەعدی مزوری، شارەزای دەستوور و ڕاوێژکاری یاسایی پەرلەمانی کوردستان کە ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵماندایە. کاک وەعدی شەوتان باش، زۆر زۆر سوپاس کە بەشداریشن لەگەڵمان لە کردنەوەی دۆسیەی ئەمشەو لە ژووری هەواڵی کوردستان 24. بەڕاستی بۆچی ئەو کێشە دەستووری و یاساییە ئێستا لە نێوان ئەنجوومەنی باڵای دادوەری و دادگای فێدراڵی دروست بووە، خۆ هەردووکیشیان پشت بە مادەکانی دەستوور دەبەستن، هۆکاری ئەمە چییە؟ بەلێ سڵاڤ و ڕێز بۆ جەنابی تە کاک حاکم بۆ هەمی بینەرن کوردستان 24 ڕاستی ئەڤە نە تشتەکێ نییە ئەف تشتە یعنی ناکۆکیە ڕیدەت ناوبەرا ئەنجومەنی دادوەران لە عێراقی و دیگەل دادگاه اتحادی ئەڤە جارا سیەیە ڕاستی جارەکی دەمێ سەرۆکاتیە دادگەهێ دەستێ مدحەت المەحمود دابوو و نوکەژی ئەڤە جارا دوێیە دبێ گەل ڤێ دادگەهێ ئەڤە تشتەکێ زۆر نۆرمالە ئەز دبێژم کو عێراقەکە وسا عێراقەکە بێ سەروەری عێراقەکە کو خودان بریار نەویتن عێراقەکە کو دەسهەڵات و موئەسەسات دستوری هەمی ژێر دەستێ حزب و لایەن سیاسی و بریارا بێژین نیشتیمانی دەستێ موئەسەساتت عێراقی دا نەبیتن هەمی موئەسەسات جێبەجێکارت ئەجێندا ئەجێندێت دەرەکینە. ئەڤە ئەد بێژم تشتێکی زۆر نۆرمالە و ئەز ئەز خۆ سەرسوما نەبووم باش. ڕاستە شڕوی قانونی و دستوری بە کاک حاکم ئەڤە کارەساتە یعنی تو بینی دو باڵاترین دامەزراوت دستوری دادوەری دو بریارت ناکۆک ئانژی دو بۆچۆنت ناکۆک هەبن دەربارەی دستور. باش. ئەڤە جەنابی تە بەری بێنێکی بحسین دکر کا ئان ترامپۆرتێ دە هات بۆ کا ئایا ئەڤەی درستە ئان ئەڤەی درست ئان هەردوو خەلەتن ڕاستی ئەڤە بۆ وێ چەندێ زڤری تنژی کاک حاکم شرۆڤەکردنە دەق دستوری دیف میزاجێ سیاسیە دیف یعنی باشە. مخابنی ڤە بێژم دێینە سەر ئەو دەسەڵاتا پرسەش. دادوەری پشێوەکێ عام هەمی دامەزرت خۆ بە باش. بەلێ. کاک وەعدی یانی ئێستا پرسیارەکە بەڕاستی ڕووبەڕووی یاساناسان و ئەوانەی کە شارەزاییان لە دەستوورە ڕووبەڕووی ئەوان دەبێتەوە. تۆ ئێستا دوو بۆچوونی جیاواز لە دوو دەزگای باڵای دادوەری، دوو بۆچوونی جیاواز هەیە، کەواتە پرسەکە ئەمەیە، ئایا تەواوی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە عێراق ناکەوێتە ژێر پرسیارەوە؟ بێگۆمان یعنی ئەڤە ئەز ئێکیش وا ئەز ئەز بێژم یعنی ئەو ڕێزگرتن و ئەو شکۆیە دەسەڵاتا دادوەری دەف مەهەی بۆ نمونە یعنی ئەو ئەو نەمایە هەرچەندە بەری هنگیژی گەلەک ئەف ئەف تشت وسا هاتی نەکردن لای دەسەڵاتا دادوەری بە کو ئەو شکۆ ئەو ئەو مەکانەتا دەسەڵاتا دادوەریە عێراقی یا جاران ڕاستی ئەڤێ دەسەڵاتێ نەهێلا ئەدڤێرەدا کارەسات ئەوە یعنی وەرە دو بریارت ناکۆک و جەخت کردن هەر لایەک وڵام وڵامکاری بێتە کرنت ناوبەرەواندا خەلکەک هەمی سەحکەتە بێ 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 چەندێ ڕاستی وەکو ئەم زانین شڕۆیە قانونی بە شڕۆیە دستوری بە دەسەڵاتا دادوەری بێژم کۆتایی دەرگەهە خەلکەک قەستا وێ دەسەڵاتی بکەت بۆ وێ چەندێ کو مافێ وی وی جیهەتی یان ژ وی وی تاکەکەسی بێتە پاراستن بەلێ مخابنی بە دەسەڵاتا دادوەری بیەهیتە ڤێ ڕادەی ناڤبەرا خۆدا ئەوت ناکۆک بن دەربارەی پرسەکا یاسایی پرسەکا دستوری ئەڤە کێشەکا مازنە ڕاستی سەر ئاستێ یاسایی و دستوری یعنی گۆمان دێ ئێخیتە سەر هەمی بۆچۆن و ڕا و بریارت هەر دو لایە یعنی ئەز ئەز ڤێ پرسیارێ ئەنجومەنی دادوەران دکەم ئایا خێرە نوکە بزات بێژم ڤی وەختی دا ئەڤ بۆچۆنەتە دەرکەت ئایا چەندین بریارت. Welaî berî hingî de derketîne derheqa Herêma Kurdistanê de derheqa hinde pirsi dîtir yanî derketîne. Boçî noke tu dibêjî ev e neya destûrî ev neya qanûnî. Kewate di vêrê de palpiştekî heyî siyasî ecîndeka siyasî ya li pêş divê çendê heyî. Weko em zanîn deselata dadwerî ji berî çend sala ya bîye du beş. Rastî her beşek layengerê ciheteka siyasî ye, her beşek ecîndeka siyasî çi ya derekî çi ya navxweyî cêbecê dike. Belê. Baş e. Kak Wadî, bi rastî êste pirsiyarek dête pêşewe, pirsiyareka ji li ser destûr e. Eger to serincit dabê, دادگای دەستووری، دادگای باڵای دەستووری پشت بە ماددەی 94 ی دەستوور دەبەستێ، لە بەرامبەردا ئەنجوومەنی باڵای دادوەری پشت بە ماددەکانی 93 و 129 ی دەستوور دەبەستێ. پرسیارەکە ئەمەیە، ئایا هەڵەکە لە دەستووردایە یاخود هەڵەکە لەو دوو لایەنەدایە کە هەردووکیان دوو دادگای باڵای دەستوورین کە ناتوانن تەفسیرێکی تەواو بۆ دەستوور بکەن؟ بۆچی هەردووکیان پشتیان بە دوو مادەی جیاواز بەستووە؟ کاک حاکم هەڵە نە دستوری دە دستور شەنگستت گشتینە دستور دەقت دستوریت یت وازح و ڕوون و ئەشکەرانە هیچ تەفسیرەکە وسا و شرۆڤەکردنەکە وسا پێ نەبێتن کو مرۆڤ سەرسوما بیت کو ئەڤە ئەڤە ڕامانەوەی چ تشتە یانژی نەشێتن شرۆڤە بکەتن کێشەت وێرێدایە هەر لایەنەک بخۆ تەفسیرت کەت ڕەهەندا سیاسی نە یا زاڵە سەر vê سەر vî babetî. Kak Hakim yanî berî bênekê jî min got yanî çendî biryar ji vê dadgeha balayê derketîn biryarê tu welaî boçî vî demî de yanî vê vê dihî ew ew bêjin ew kombîna çêbûn Encûmenê Dadweranê Balayê Iraq boçî gotî eve ne ya destûrê boçî got ne ya dirist e boçî gotî eve mefrûz e biryara welaî Dîf yasa murafeata medenî ya Iraqî pêwîst e te'n lêdan bête kirin, belê dadgeha îtîhadî de biryarê tu yê te'n lê nayête dan, lê ev e neya destûrî ye. Herhosa yasa nehatiye belav kirin rojnameva resmî ew jî weqayet Iraqî ne. Berî hingî çendîn tanê yê hatine lêdan ser wan yasa û biryara boçî vê carê got. Heman dem de were sehke Ya bêjin dadgeha îtîhadî jî. Dadgeha îtîhadî hinde pele yanî gelek pele diketin di biryarê xwe de rastî ye ve jî kêşeka geleka mezin e. Em ji bîr nekin kak hakim yanî di vêrê de wekû berîbênekî ji min gotî ecendayê siyasî gelek ya wazih e bo hemî kese ya ron û eşkere ku ecendê siyasî pişt vê meselê ya hey. Mixabinî ve desthilata dadwerî ya bûye beşekî ji van muadelatê siyasî ya cibecîkarê di van ecendayê siyasî yê çî di navxweyî bin yan jî yê derekî em zanîn çi nemaye bo hilbijartinê Encûmenê Nûneranê Iraqê her êk yê yê radbî vê serinca şeqamê Iraqî û layengerê xwe bi xwe rakêşîtin, her êkî divêtin îsbat wicûda xwe biket û yê beramber bişkênîtin. Eve eve di vêrê de ya ji min ve bo tiştekî wazih bo hemî kesa belê ez ez ê zivrim bêjim rêzgirtin û emaneta parastina desthilata dadwerî ser milet hemî layenê siyasî ye bi derece êk çimku ew in têkderê di vî wez'î ew in welê kirî ev desthilata welê bît ew in ew ew welê kirî dadwer bine amrazekê destê wa de bo cêbicîkirina ejendayê xwe bo çî bere xwedê yanî gelek care dibînî hemî belê. Kewate kak We'dî yanî êsa bi ray êwe êwe بە شارەزای دەستوورن و هەروەها کەسێکی سیاسیشت لە هەمان کاتدا شارەزای سیاسەتیشتان. کەواتە ئێستا هەژموونی سیاسی بەسەر دادگای باڵای فیدراڵییەوە هەیە، کەواتە دادگا یا دادگای باڵای فیدراڵی سەربەخۆ نییە، ئەگەر وایە بۆ و ئامانج لێی چییە؟ کاک حاکم یەعنی هەمی دەولەتە تو زیب زی تو نەشێ هەڕەشە لەسەر دەسەڵاتە دادوەری بکەی یانشی سەر دادگەهێکی بکەی فە تو چت بێژی بۆ باڵاترین دادگەه ئەو ژی دادگەها دەستوریە یانژی دادگەها ئیتیحادیە ئەڤە حەتا ئێک هەڕەشێ لێ بکەت ئەڤە دێ دێ ڕەنگە کارەساتەکا یاسایی دروست بیتە توی وڵاتی دا بۆچی چکو هندی هند حورمەتا خۆیا هەی دەسەڵاتا دادوەری هندی هند مەکانەتە خۆیا بلندا هەی و عەدالەت شۆلێ خۆ دکەن بەلێ عێراقی دات ئەسڵ دایە وەلێ هاتی گۆمانی. tu seh kê vê deselatê. Boçî vê deselatê hev ev xwe li xwe kir rastî wextê xwe teslîmî îrada layenê siyasî kirî welê hat ku ev deselata dadwerî hîç qîmetek nema. Yanî di vê rê de ya ji me ve hindî nakokî hebîtine di navbera her du layene bo zanîn jî yanî ev e renge min ji bîr kir amaje pê bikem rengvedana vê ev ev nakokiyê takekesî di navbera serokê deselata dadwerî û serokê dadgehê jî di vê biryarê de dîsan derket xwe ev tişe tişte jî hebît kak hakim mefroza ev e neyête eşkerakirin bo hurmet û Mekaneta bêjim deselata dadwerî. Çiku ev deselata dadwerî ne milkê kesekê ye, ev e milkê hemî dewletê ye. Mefroza ew ew rêzgirtine bi bimînîtin û ev e ser milê wa ye. Têkelbûna mesaîlê siyasî di nav vê dadgehê de û di nav vê deselatê de welê kir ku xelkekî sade jî û asayî temaşeyê vê deselatê bike çavekê nizm. Yanî bi gavê ez ê çi bêjim sibayî her biryarek derkevîtin Xelkek barî vê deselatê nebîtin, edaleta vê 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 deselatê nebîtin. Eke me zanî ev e ku ev biryare tiştekê siyasî, ecendeka siyasî ya ya li pişt hey. Eger ne yanî meqûl e ser babetekî gelekê ron û eşkera du deselat dibêjin balatirîn deselat dadwerî nakok bin ser wê çendê. Yanî ev ev e dê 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 rastî Iraq çenda paşkeftê dê paşkeftir lê ket rastî û dê me zivrîn te bêjin xala sifrê derbarey yasa û destûr. Yanî ev e jî tekîdê wê çendê diket min. Gelek ca amaje wê çendê ya day ku tefsîra deqê destûrî xazi'î mîzacê siyasî ye. Tefsîra nesê destûrî çi care dadgehê nekiriye, hikûmet siyasî de hate kirin dadgeh jî ya wê emre. کاک وەعدی مزۆری شارەزای دەستوور و ڕاوێژکاری یاسایی پەرلەمانی کوردستان لە دووەکەوە لەگەڵمان بووی، گەلێک سوپاس بۆ ئێوە شەوتان باش.